جناب محترم اقرار الحسن صاحب اور او پولیس اہلکار جیڑھا میکوں تے ایسے ہی لڳدا کھڑا ہک پھل آلا، اوندے حوالے نال۔ ساݙا ہک ملازم ہوندا، پولیس ملازم، ہݨ شودا فوت تھی ڳئے، دعا کرو اللہ تعالیٰ اوکوں غریق رحمت کرے۔ او دور کنے ݙیکھ کے نا ملازم ہوندو، ایویں تھوݙ چلیندے ہن۔ او سائیکل تے آندا تاں او سائیکل چھوڑ ݙیندا، مندے کڈھدا، جتی لا درکیندا ساریاں کوں۔ او اوکوں آکھو کیوں؟ او آہدا اے تھوݙ نہیں چلیندے، میکوں مندے کڈھدن۔ ݙوجھا ہک ساݙا شاعر ہے سرائیکی دا، ٻہوں اچھا شاعر ہے، بزرگ شاعر ہے، دعا کرو اللہ تعالیٰ اوکوں زندگی ݙیوے اور اوکوں صحت کاملہ ݙیوے۔ اوندوں ہی ایویں ݙوجھی دفعہ ݙیکھو، ہک دفعہ ݙٹھے وے تے ݙوجھی دفعہ ݙٹھے وے، بس او پچھے ڳچی پئے ڳئے بھئی میݙے کیوں ݙیہدے ٻیٹھو ولا ولا۔ ٻیا ہک صحافی آندا تھاݨے اچ، او سپاہی کوں، ہیڈ کانسٹیبل اور اے ایس I کوں جیڑھلے ملیا تے بڑی رونق دے نال، بڑا ایویں ہک ہک ہتھ ݙے کے تے ایویں انگل ٹچ تھیندی ہئی۔ جیڑھلے ݙیکھیا نا سب انسپکٹر آ ڳئے یا انسپکٹر آ ڳئے، پچھے انہاں کوں آہدا مرشد، ایویں کریندا تے گوݙیاں دے ٹھا ونڄ تھیندا۔ انہیں عمل کنے لوگ تہاݙے وزن کوں ݙیہدے پئے ہوندن کیا ہوندے۔ اقرار بھائی ایئرپورٹ تے لتھن تو او آہدن اے اہلکار ہے جیڑھا ایں نے میݙے خلاف ڳالھ کیتی ہے۔ جیڑھی ڳالھ دا او آہدن، او ڳالھ ریکارڈ طور تے، ویڈیو دے طور تے او پیش نہیں کر سڳے۔ ٹھیک ہے نا سئیں؟ اگر او ڳالھ آ ویندی ریکارڈ تے وت کوئی ڳالھ بݨدی ہئی۔ اچھا، اوں ڳالھ کوں ختم کر کے اقرار الحسن دے منہ کنے ہے بھئی اوں میکوں اے ڳالھ کیتی ہے، جبکہ او بندے نہیں منیا بھئی میں نہیں کیتی کوئی ڳالھ ایہو جئی۔ ٹھیک ہے، ملازم کھڑے ہوندے نے، کھلی کاپڑ ٻٹا مارے کھڑے، کوئی نہ کوئی ڳالھ کریندے پئے ہوندے، ضروری نہیں ہوندی کوئی آوݨ والے لوگیں واسطے ہووے او ڳالھ۔ اچھا سئیں، اقرار بھائی نے جتنا غصہ کا اور جتنا طیش اور جتنا چیخ چیخ کے ڳالھ کیتی ہے نا سئیں، ڳالھ ہے ہک لیڈر جیڑھا ہوندے نا، او 11 22 آلی جیڑھی اے بھا ٻجھاوݨ والا وݙی ٹرین ودی ہوندی ہے، او کپا وݙا لݙیا ویندا ہوندا تے شور کریندی ودی ہوندی ہے، او نہیں ہوندا۔ لیڈر سمندر مزاج ہوندے، ہر شے گم، برداشت، مدبر۔ ٹھیک ہے نا سئیں؟ اے نکی نکی ڳالھیں نال لیڈر دی جیڑھی پبلک دے وچ عزت و احترام ہوندے، او کم نہیں تھیندا۔ لیڈر اگر اے نکے نکے ڳالھیں برداشت کر کے اڳوں تے ٹرے، اوندی قامت ودھدی پئی ہوندی، اوندا وزن ودھدا پیا ہوندے، اوندا مدبر پن ودھدا پیا ہوندے۔ ول بھائی جان نے اوں غریب کوں، اوں ہک اہلکار کوں اتنا اشتعال ݙیوائے، اتنا اشتعال ݙیوائے بھئی اے بندہ بھڑکے کوں جھک کرے۔ یار، ایں نہیں کریندا۔ اگر او غریب آدمی کر ݙیندا، ولا اچھی ڳالھ نہ ہئی نا۔ ول اوکوں تساں اپݨی مرضی نال کہیں سیاسی جماعت نال جوڑ ݙیو۔ ہک بندہ دلوں آہدے بھئی میݙی فلاں سیاسی جماعت نال میݙا تعلق ہے، او تے ہک علیحدہ ڳالھ ہے۔ تساں جبراً اپݨے لہجے دی سختی نال، اپݨی اوں چیخ چلاہٹ نال کہیں کوں کہیں جماعت دا بݨا ݙیو، غلط ڳالھ ہے۔ اگر ہنیں ڳالھیں تے اوں بندے دا کوئی نقصان تھی ویندے، اوندی نوکری چلی ویندی ہے، اوندے ٻچے ہوسن، انہیں دی کفالت کون کریسی؟ اوندے بوڑھے پیو ماء ہوسن، اوندے بھیݨیں بھرا ہوسن، کیا پتہ او پورے گھر دے وچ ہیندی تنخواہ تے کھڑے ہوون، اوندا ازالہ کون کریسی؟ یار، ہر وردی والے کوں ݙیکھ کے اساں اوندی دشمنی گھنوں، اچھی ڳالھ نہیں۔ ہاں، کوئی وردی والا غلط کریندے، اوکوں برملا آکھو، اے تہاݙا حق بݨدے۔ ہݨ وی اقرار الحسن صاحب کوں میں التماس کریساں، بھائی جان، تساں ہک تاں اوندی پتہ جوئی کرو غریب دی، اگر کوئی نوکری شوکری ایݙے اوݙے تھئی ہے، اوندی نوکری دی بحالی، ول اوندا تھوڑے ٻہوں مسائل وی حل کرو۔ حل کر کے ہوندے نال کھڑ کے ایویں کھلدی تے ٹہکارے مریندی ہوئی ہک ویڈیو بھیج چھوڑو، لوگ تہاکوں ولا عزت ݙیسن۔ پاکستانی معاشرہ ایں ٹائم شدت، تشدد کنے بالکل ماندہ تھی چکے۔ اے لوگ آہدن کوئی اللہ کرے کھڑکی کھلے جتھوں محبت دی ہوا آوے، تے اساں اوں کھڑکی کوں ونڄ کے ایویں گلا پا گھنوں۔ انہیں کوں ہݨ محبت دی آب و ہوا، فضا چاہیدی ہے، نہ کہ اے سرسر چاہیدی ہے جیڑھی ہر شے کوں ایویں پٹ تروڑ کر کے بھڄ ونڄے، او نہیں چاہیدی۔ ایں معاشرے کوں، انہیں لوگیں کوں ہݨ محبت چاہیدی ہے۔ او محبت ݙیو اور عزت پاؤ۔ پاکستان زندہ باد۔